مروچی کراچی ءِ دمگ ملیر ءِ پولنگ اسٹیشن ءَ جنگ ءُ دعوی کنگ بوتگ۔ ہمائی سبب ءَ کراچی ءِ پی ٹی I صدر بلال گفار ٹپی بوتگ۔ زانگ بیت کہ کراچی ءِ این اے 237 ملیر ءِ پولنگ اسٹیشن ءَ پیپلز پارٹی ءِ نیم ءَ بلال گفار ءِ سرا ارش کتگ ءُ آئی ٹپی کتگ۔ کراچی ءِ پی ٹی I صدر بلال گفار ءِ گوشگ انت کہ منی سرا ملیر گازی ٹاؤن ءَ پیپلز پارٹی ءِ ایم پی اے سلیم بلوچ ءَ درساں پیش منی سرا ارش کتگ ءُ منا جتگ۔ آئی ءَ پد منا دکہ دیگ ءُ دور دیگ بوتگ ءُ پدا آئی ءِ ہمراہاں منا جتگ۔ گیش آئی ءِ گوشگ انت کہ اے وہدا پولیس ہم موجود بوتگ، بلے منی کمک ءَ کس نیتکگ۔ سامنے دوسرا پیپلز پارٹی کا کیمپ تھا۔ ہاں۔ ادھر سے کیمپ لوگوں نے مجھے زمین پہ دھکا دیا ہے۔ ہاں۔ اور 10 سے 15 لوگوں نے میرے اوپر چڑھ کے اینٹیں ماری ہیں اور مجھے پولیس اس کے پیچھے تھی، پولیس پیچھے تھی۔ بلاول، ان کا نام بتا دیں کون کون تھے؟ سلیم بلوچ ایم پی اے۔ ایم پی اے۔ اس نے، he was the first one جس نے اٹیکڈ می۔ میں نے وہاں پہ پولیس سے ہیلپ مانگی، پولیس did not responded. Guish P T I Sindh ءِ صدر علی زیدی ءِ گوشگ انت کہ ما اے درگت ءَ ملیر سٹی تھانہ ءَ سر بوتگیں کہ اے مقدمہ ءَ درج بہ کن ات ءُ مئے سرا پیپلز پارٹی ءِ نیم ءَ ارش کنگ بوتگ۔ گیش علی زیدی ءِ گوشگ انت کہ ما ہمے سما کنگ ءَ ایں کہ پولیس ہم گوں پیپلز پارٹی ءِ ہمراہ آں ءُ مئے ہلاپ ءَ پنت سازگ ءَ آں۔ وش نیوز، کراچی۔